خضدار شہر ءَ دو تلوار ءِ نزیک ءَ تراک ءِ آسر ءَ دو مردم بیران ءُ بازینی ٹپی۔ آغا سلطان ابراہیم خان روڈ ءَ دو تلوار چوک ءِ سرا تراک ءِ سبب ءَ امان اللہ زہری نامیں مردمے ہوار سینئر احوالکار عبدالواحد شاہوانی ءِ چک نوید شاہوانی ہم بیران بوتگ۔ بیران بوتگیں دوئیں مردمانی نماز جنازہ وانینگ بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان پاکستان ءَ خانہ جنگی لوٹی۔ سرکار ءَ گوں عمران خان ءِ دزگیری ءَ ہچ وڑیں سیادی نیست۔ آمید گس ءَ پولیس ءِ دزگیری ءِ وارنٹ داتگ ءُ پولیس آمید گسی فرمان ءِ سرا لاہور ءَ موجود انت۔ عمران خان چک ءُ زالبولاں کارمرز کنگ ءَ انت۔ پاکستان تحریک انصاف ءِ وائس چیئرمین شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ ما لوٹیں عدلیہ مارا کمک بکن ءُ نیامی راہے بکشی، دانکہ ہچ وڑیں جانی تاوان مہ بیت۔ پنجاب ءِ ادارکی سرکار پی ڈی ایم ءِ ایکسٹینشن ایں۔ دفاع 144 نفاذ بے معنی ءُ مردم لاچار کنگ بوگ ءَ انت کہ قانون ءِ ہلاپ ورزی بہ کناں۔ توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ گوادر ءَ نوں 24 کلاک ءَ لین دئیگ بیت۔ گوادر ءِ مہلوک ءِ کوہنیں لوٹ پورا کنگ بوتگ۔ ایران ءَ چہ گیشیں 100 میگاواٹ لین درآمد کنگ ءِ کول بند بوتگ ءُ دوئیں ملکاں وتی نیمگ ءَ ٹرانسمیشن لائن سرجم کتگ۔ مزن وزیر زوت ءَ ایشی ءِ افتتاح ءَ کنت۔ سینیٹ ءِ چیئرمین صادق سنجرانی ءَ گوشتگ کہ آئین ءِ دیم پہ پدریچانی تقاضہ ءِ دیم ءَ ایر کن۔ آئین ایوکا آئین جوڑ کنوکانی واستہ جوڑ نہ بوتگ، ایوان منی پاکستان ءِ تصور ءَ پیش کنت۔ سپریم کورٹ ءَ پاکستان تحریک انصاف ءِ اسمبلی ءِ باسکانی استعفی ءِ منظوری ءِ درگت ءَ درخواست رد کتگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ سپریم کورٹ ءَ پی ٹی آئی ءِ درخواست واتر زورگ ءِ سرا خارج کتگ۔ وکیل پی ٹی آئی فیصل چوہدری ءَ گوشتگ کہ استعفانی منظوری ءِ درگت ءَ وتی درخواست ءَ واتر زورگ ءَ انت۔ آئی جی پنجاب ڈاکٹر عثمان انور ءَ گوشتگ کہ زمان پارک آپریشن نہ بوگ ءَ انت، آمید گسی حکم ءِ سرا عمل درآمد کنائینگ ءِ کوشست کنگ بوگ ءَ انت۔ اے بدتمیزی ءِ طوفان دارگ نہ بوت، گڑا دزگیری بندات کنگ باں۔ آئی جی پنجاب ءَ گوشتگ کہ پولیس ءِ گاڑیانی مان دارگ ءِ سرا ناشرکاری ءِ مقدمہ جوڑ بیت۔ لاہور ءَ پی ٹی آئی ءِ چیئرمین عمران خان ءِ دزگیری ءِ واستہ پولیس ءِ مزنیں کچے زمان پارک ءَ سر بوتگ ءُ پولیس ءِ کارندہ ءُ پی ٹی آئی ءِ کارکن مروچی سہب ءَ ہم کش ءُ چیل ءَ دزگٹ بوتگ اَنت۔ پی ٹی آئی کارکنان پولیس ءَ ہوار رینجرز ءِ سرا ہم سنگ ءُ ڈیک دور داتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ جیل ءَ روگ ءَ تیار آں، من نہ زاناں جیل ءَ منی گوما چے بی، چریشی ءَ چہ من ءَ ءُ منی سیاست ءَ ہچ تاوان نہ بی، سرکار ءِ استیں گامگیج ءَ ابید اسٹیبلشمنٹ ءِ پلہ مرزی ءَ ممکن نہ ایں۔ اے وہد ءَ گوں اسٹیبلشمنٹ ءَ مئے ہچ وڑیں رابطہ نیست انت۔ پیسریگیں مزن وزیر نواز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءَ بائدیں وت دزگیری بہ داتیں، عمران خان ءَ گوں عزت ءُ شرف ءَ آمید گس ءِ فرمان ءِ سرا عمل بکتیں، بلے عمران خان نہ زانت کہ شرف ءُ عزت چی ایں۔ توشہ خانہ ءِ پیسہ عمران خان ءَ بہ داں کہ آئی ءَ دزی کتگ۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ عمران خان یکشل ءَ قانون ءِ ہلاپ ورزی کنگ ءَ ایں، آئی ءَ پسہ دئیگی ایں۔ منی کہول ءُ پارٹی ءِ ڈکٹیٹرانی دیمپانی کتگ، عمران خان ہمے سرپد بی آئی ءِ سرا ملک ءِ ہچ قانون لاگو نہ بیت۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ سرکار الیکشن قانون ءِ ترمیم ءِ بابت ءَ چار ءُ بچار کنگ ءَ ایں۔ سرکار سوج کنگ ءَ کہ ہما چیزانی سرا تفاق بوتگ آ قانون ءَ ہوار کنگ بہ باں۔ لوکل گورنمنٹ قانون ءَ موجود ایں، بلے ہچ سرکار ءَ نہ منیت۔ چیف آرمی اسٹاف جنرل عاصم منیر ءَ گوشتگ کہ جتائیں ریاستی ادارہانی نیام ءَ ہم آہنگی وہد ءِ ضرورت ایں۔ I S P R ءِ ردا آرمی چیف ءَ فارمیشن ہیڈ کوارٹر ءِ تر ءُ تاب کتگ ءُ اودا آئی ءَ آپریشنل تیاری، فارمیشن ءِ ٹریننگ، ٹریننگ ءُ سیکورٹی کارانی بابت ءَ بریفنگ دئیگ بوتگ۔ پی ٹی I راہشون فواد چوہدری ءَ چہ لاہور ہائی کورٹ ءَ سی سی پی او طلب کنگ ءُ لاہور ءَ برجاہیں آپریشن ءِ دارگ ءَ دزبندی کتگ۔ پی ٹی I ءِ راہشون فواد چوہدری عمران خان ءِ لیگل ٹیم ءِ ہمراہی ءَ چیف جسٹس لاہور ہائی کورٹ ءَ امیر بھٹی ءِ دیما پیش بوتگ۔ فواد چوہدری ءَ گوشتگ کہ گوں تحریک انصاف ءَ ردیں برتاؤ کنگ بوگ ءَ انت۔ مسلم لیگ نون ءِ چیف آرگنائزر مریم نواز ءَ گوشتگ کہ نون لیگ ءِ گچین کاریانی واستہ پڑ ءَ ایر کپتگ، نون لیگ مزنیں اکثریت ءَ سوبمند بیت۔ ہما کہ مشکلیں وہد ءَ وتی گل ءَ یلہ بداں، آ پہ چیر بہ ٹپی، آئی ءَ لیڈر نہ گوشاں، عمران خان گوشاں۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ پیپلز پارٹی ضمنی گچین کاری کنائینگ نہ لوٹی، اے وہد ءَ الیکشن کمیشن ءِ امیج ءِ سرا باز جست چست بوگ ءَ انت۔ 2 ماہ گوستگ، مارا الیکشن کمیشن ءَ انصاف نہ رستگ۔ کوئٹہ ءَ رمضان المبارک ءِ بندات بوگ ءَ پیسر وردنی چیزانی نیاد مزنیں کساسے گیشی کنگ بوتگ، چریشی ءِ سبب ءَ نیزگاریں مردم جنجال ءُ تکانسر انت۔ اے سال ءَ رمضان المبارک ءِ ماہ ءَ روچگ دار ءُ مردمانی جنجال گران نیادی ءِ سبب ءَ دو سری باں۔ سوراب ءَ رمضان شریف ءِ نزیک بوگ ءَ گوں گران نہادی روچ پہ روچ گیش بوان انت۔ سوراب ءِ بے روزگاری ءِ سبب ءَ نیزگاریں مہلوک وردنی چیزانی بہا زورگ ءَ زبہر انت۔ دومی نیمگ ءَ رمضان الشریف ءَ ہم مہلوک ءَ سرکار ءِ نیمگ ءَ ہچ وڑیں ریلیف رسگ ءَ نہ انت۔ صحبت پور ءَ ملیریا کنٹرول پروگرام ءُ انتظامیہ ءِ بے پرواہی ءِ سبب ءَ سنٹی گیش بوتگ انت، چریشی ءِ سبب ءَ مہلوک ءَ مزنیں کساسے ءَ ملیریا ءِ نادراہی ءِ آماچ انت۔ ملیریا ءِ گرودار نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ بارکھان ءَ بلوچستان سرکار ءِ نیمگ ءَ بندات کتگیں دیمروئی کار کرپشن ءِ آماچ انت۔ بارکھان شہر رکھنی ءِ دمگ پنجاب ءُ بلوچستان ءَ ہمگرنچ کنوکیں بین الصوبائی مزن دگ رکھنی ءِ دمگ ءِ نوککاری ءِ واستہ کروڑ ءَ کلدار منظور کنگ بوتگ، بلے ٹھیکیدار نااہلی ءِ سبب ءَ کرپشن بوتگ انت۔ تاجران اتحاد بلوچستان، آل بلوچستان ہوٹل اینڈ ریسٹورنٹ ایسوسی ایشن ءِ نیمگ ءَ چہ یکجاہ پریس کانفرنسے کنگ بوتگ۔ اے پریس کانفرنس ءَ گوشگ بوتگ کہ ہزار گنجی ءِ کمرشل زون مسائل استان جوڑ بوتگ۔ خاران ءَ کھاد ءِ لوڈی گاڑی لیویز ءَ داشتگ ءُ گاڑی لیویز تھانہ خاران ءَ اوشتاتگیں گاڑی ڈرائیور لیویز کارندہانی اجازت ءِ وداریگ انت۔ زانگ بہ بیت کہ خاران ءَ کھاد، شکر ءُ ایدگہ چیزانی شپکی ءِ یک مچ سی پیک روٹ ءَ افغانستان ءَ شپکی کنگ بنت۔ ون ویلنگ یک خطرناکیں گوازی، شہداد کوٹ ءَ ون ویلنگ ءِ سبب ءَ بازیں ورنا مرگ ءِ دپار جوڑ بوتگ انت۔ شہداد کوٹ ءَ ورنا مزنیں کساسے ءَ ویلنگ کناں، بلے پولیس ءُ انتظامیہ ون ویلنگ گرودار کنگ ءَ سرجم ءَ بے سوب انت۔